вақте ки садои истиқлол дар сарзамини мо танин андохт, на танҳо давлат, балки орзуи насли нав эҳё шуд. Орзуи парчамбардорӣ, орзуи номбардорӣ, орзуи баланд бардоштани шарафи ватан дар майдонҳои ҷаҳонӣ. имрӯз мо қиссаи як нафар духтари пурирода ва тавоно Миҷгона Самадоваро нақл мекунем. қаҳрамоне ки бо иродаи қавӣ роҳи варзишро интихоб кард ва бо заҳмату талош дар ин самт муваффақ гардид. Миҷгона ҳамин صبح 4 بود که همه خانه دمه ایستادن فقلشگاه پوری هم میکردن و هم بسوشون مشق میکردن. بعد همون سبب ما زل میرم. خیلی گفتیم برای رفت در زل رفت. اول این در زل معلمه مطلوبه مشق کرد. فقط این قطعی بچه ها گوشتین میگرفت در اون زل. بعد اونجا خیلی 4-5 سال مشق کرد. اونجا با تکواندون گذاشت گفتن که و چی نیستن. با تری المپیاد نیستن گفت با تکواندون گذاشت. چند سال دیگه اونجا مشق کرد. خوشرو همش آدمای خوب. فقط درو برای خودم به درست دیگه همه کجای اینا بود قطیش میرفتم. میفتن او چه میجگونه سمدووا اومد. از خردسالی در چندین نمودی ورزش من تمرین میکردم. اولین ورزشی که من تمرین کردم این محاربه تن به تن بود. در محاربه تن به تن من در چمپیونات جهان همچنان در چمپیونات آسیا اشتراک کرده و سزاوار مدال طلا شدگی هستم. بعدا من به رشته تکواندو و کیک باکسینگ گذاشتم. پرشویش ای کیک باکسینگ بود و تاویش رو میکردم که ابی برای دلشکستان هاشلا حرکت کنم آواز قطی دل پر قطی که با یک مرتبه برسون. هر کس هم خیلی حواس داره، حواس ورمو داره دیرش. آدم میاد موسیقی حواس داره، آدم میاد در خوندن، آدم میاد در آموزی در خیلی در ورزش نکش حواس کرده میاد. همه فرزند در کدام سوهایی که حواس داشته باشه، پدر مادر باید حرکت کنه که همون حواس او را دلشکسته نکنه. Миҷгона Самадова номе ки имрӯз дар риштаи мушзании Тоҷикистон бо ифтихор садо медиҳад. зиёда аз 7 сол аст ки ӯ ба ин навъи варзиш саргарм аст ва дар ин муддат аллакай дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ ва олимпиада шарафмандона ширкат варзид. дар оғоз ӯ аз намуди муҳорибаҳои тан ба тан ва кикбоксинг машқ намуда дар мусобиқаҳо ширкат меварзид. соли 2017 мусобиқаи осиё ки дар шаҳри Ашқобод баргузор гардид, Миҷгона Самадова аз намуди кикбоксинг ба дастоварди назаррас ноил шуд. натиҷаҳои ба даст омада сатҳи омодагӣ баланд ва иқтидори касбии ӯро дар ин риштаи варзиш тасдиқ намуданд. در بازی آسیایی که در اشکاباد برگزار گردید سال 2017 در آنجا من اشتراک کرده اولین مدال طلا از نمود کیک باکسینگ گرفتم و در چمپیونات آسیا من مدال طلا را به دست گرفتم. با وجود این پس از انجام مسابقه و با در نظر داشت آنکه کیک باکسینگ به برنامه بازی‌های المپی شامل است، میجگونه سمدووا قرار قبول کرد تا سمت فعالیت ورزشی خود را تغییر دهد. با هدف اشتراک در بازی‌های المپی او انتخابش را بر رشته باکس روانه نمود. گرچند که مشت‌زنی راهی پر از درد، تمرین‌های سنگین و امتحان‌های روحی داشت، برای به آرزوی بزرگ رسیدن میجگونه این مسئولیت را به دوش گرفت. او می‌دانست که برای رسیدن به هدف باید صبر کرد، قوی شد و به خود باور داشت. از همین جا قصه دیگر آغاز می‌شود. آخران ورزشی که من مشغول شدم این بوکس هست. یک مطلب است که درخت در یک جامعه سبزن گفته فقط مرا همه میگد که چرا از این ورزش به این ورزش گذاشتی؟ ولی اگر همه ورزش‌هایی که من تمرین کردم اگر در بازی المپی میتوانستم اشتراک کردن من هیچ وقت بعد دیگر نمودهای ورزش نمیگذاشتم.
برای همین من از همین بوکس رو انتخاب کردم که این در همون رشته‌ای که من تمرین میکردم با اونها خیلی نزدیک است. برای در طول 7 سال است که در رشته بوکس هستم. در چندین مسابقه‌های بین المللی اشتراک کردم. چوری و خودش آوردگی بود. میجگانه را مادرشون قطعی آمدن، معقول شد، مشق کردن سر کردم. بعد آستا آستا مسابقه به اشتراک کرده، چمپیون جمهوری تاجیکستان شده. آستا آستا خمیخه من تا همین سال مشق کرده ایستادم. پیش از بوکس و تایکواندو مشق کردگی. 2015 سال چمپیونات جمهوری تاجیکستان را اشتراک کردگی بود. بریدگی باید ندادم. برای همین دل شکسته دیگر نآمد. 1 سال می‌گذشت، بعد 1 سال با برگشت. میخواست بوکس مشق کردن. از روز اول میجگانه امو یکی از مابین صدها ورزشکارا یک ورزشکاری اگر که بهترین باشد آینده داشته باشه و نمایان بود. همین سمد و میجگانه از همون نمود ورزشکارایی بود که به چشم نمایان بود که آینده دار است. برای ما از روز اول رد نکردیم. با طلوع ورزشی یک جای مشق را سر کردیم. سال 2023 در بازی‌های آسیا در شهر خوانجوی چین میجگانه در وزن تا 57 کیلوگرم مدال برنجی به دست آورد که پشت این دستاوردش صدها ساعت تمرین، شب‌های بیدارخوابی و فداکاری می‌ایستاد. در این مسابقه همه بهترین اشتراک کرد. از روز اول از رقابت یکمش تا رقابت پولفینالیش بهترین رقابت بود. چی میگم، هر یک چیز وقت ساعت دارد. وقتی که میجگانه از رینگ برآمده آبی چشم میریخت، من کردم که میجگانه باز این تا با آخر ما نقشه داشتیم بود نکردیم. برای همین رو افتاده نشد. برای ما یکم این راحت بود، دیگه این مدال بازی آسیا گرفت. راحت را گرفتی. اگر ما از 16 بهترینی که در دنیا هست در بازی المپیک اشتراک میکنند، هر یکی این رو ما میتونیم نگاه کرده و هر یکی این تیار شده برای که بازی المپیک و 16 بهترین آمد. برای همین بازی ها این تنها نتیجه دادن خوب بود و راحت. اساساً راحت بود. می توانستم که به فینال برایم، ولی از سببی که کمی هم باشد که اون حریفی که من با قزاق اشتراک کردم و در چندین مسابقه در چمپیونات میر به فینال برآمدگی و در چمپیونات آسیا و جای اول گرفتگی است. به این من نگاه نکرده بازم رقابتم را با اون زیادتر کردم، ولی از طرف داوران با حساب 2-3 غالبیت را به قزاق دادن که این برای من یکم که دل شکسته هم نشدم تا که ما با این در دیگر مسابقه وا میخوریم. حتما من حساب را برابر میکنم. با همین دستاوردها میجگانه صاحب راحت به بازی‌های المپی در شهر پاریژ فرانسه گردید. خانمون و جنابان، از کشوری دلربای عزیزمون تاجیکستان میجگانه самадова бо пироҳани кабуд ба майдон ба ринг оҳиста оҳиста ворид мегардад. گرچند در رقابت اول با حساب 2-3 از نورسلان امریکایی مغلوب شد، اما خود حضور در المپیادا نشانه سطح بلند در راه درست انتخاب کرده اوست، زیرا هر شکست برای میجگانه پایان نبوده اون سبق است. برای میجگانه زد یک ضربه قوی بود. ببینید در آخر الیسا به هدف رسید. المپیادای پاریژ 2024 ما از
меҳнату ҳаракати муҳтарам ҷаноби олӣ пешвои муаззами миллат Эмомалӣ Раҳмон, ҳамчунон муҳтарам раиси шаҳр Рустам Эмомалӣ, баъдан раисҳои федератсия, ки инҳо бениҳоят дар варзиш заҳмати зиёд кашиданд, ки дар бозии олимпӣ мо тавонистем се медал ба Тоҷикистон овардем. Инам барои мо як ифтихор аст. Дар бозии олимпӣ ман ғолиб наомадам. Ман аввалин рақиби ман бо варзишгар аз амрико баромад кардам, вале ман онро ғолиб омадам. Каме бошад нофаҳмӣ аз тарафи доварон шуд. Ама ин рақобати маро диданд ба чашмони худашон ва бо ҳисоби 3-2 ғолибиятро ба ҳарифи ман доданд. Ман бениҳоят ғамгин шудам, хостам ки дар ҳамон ҷо варзишро тарк кунам, барое ки ин бозии олимпӣ дар 4 сол як маротиба мешавад. оё рохати бозии олимпӣ насиб мегардад ё не ҳар варзишгарда. Барои ҳамин ҳаминаш сахт аст. Ман 4 сол меҳнат заҳмат кашидам, рохати бозии олимпиро гирифтам, вале дар бозии олимпӣ ноадолатона шуд. гуфта бениҳоят дар бозии олимпӣ хостам варзишро тарк кунам, вале баъд аз рақобатам бо модарам ки ҳамсӯҳбат шудам, модарам ба ман гӯем ки дилбардорӣ кард. гуфт ки аз хурдсолии ту нияту орзуи ту бозии олимпӣ рафта ва медали бозии олимпиро гирифтан аст. ягон майда зиқ нашав, аз пеш боз бозии олимпӣ мешавад. танҳо меҳнат кардан дар кор, боз ҳам машқу тамринҳоятро зиёдтар кун. мо аз ту боварӣ дорем, ту метавонӣ. ҳамчун модар ман мегӯм зиқ мешам, гирья мекунам, зораш мекунам. мегӯм Миҷгона ҷон, хайна чанд сол ши ту машқ мекунӣ? биё бачам бас ка дига. чӣ дар кора? як зиндагита барпо кӯ. меган не учаҷон, ман то олимпиадара мерам. хаки гудад мест ки майра ягон гап наметавонам ягон гап гуфта дига. ин ҳамаш хоҳишои худча ки ман то олимпиадара ман ҳамин хел мерам. Акум баромади аввалишда ноҳақӣ карда. Абуш ҳамаи тренерҳо, ҳамаи худоварои бокс диданак баромади. Дидан гуфтанд ки Миҷгона зад. Як холша гирифтан, ҳамон американ кард. Тамом қади ино дискаста кардан Абуша ҳамаи олимпиадада ман боварӣ доштам ки меша ақаллан ҷои дуюм сеюма мегира. ҳеҷ ки наш ман гуфтам чемпион мешавам. иш агар ноҳақӣ намекард, ду каси дигаша мекард. роҳи варзиш на ҳамеша аз пирӯзӣ оғоз меёбад. баъзан он аз ашк, аз шикаст, аз лаҳзаҳое оғоз мешавад ки танҳо як дастгирӣ метавонад туро аз суқут нигоҳ дорад. дар паси ҳар ғалаба ва ҳар мағлубияти Миҷгона модараш меистад, ки ҳамеша дар паҳлӯи духтараш аст. ҳамчунин оилае ки боварро аз даст надодааст ва ватане ки ба ӯ эътимод кардааст. аз ин ҷост ки лаҳзае ӯ шикаст мехӯрад, рӯҳафтода нагардида қавитар мегардад ва бовар бар он дорад ки то он даме ки дар паҳлӯяш муҳаббати модар, дастгирии оила аст, ин роҳ идома хоҳад дошт. вақте ки ман мағлуб мегардам, ин варзиш аст. варзишгар медонад ки ин дард чӣ дард аст. ҳар дафъе ки ман дар мусобиқаҳо ғолиб меоям, бисёр ҳама занг мезанад, ё ин ки дар шабакаҳои иҷтимоӣ мо аз ту боварӣ доштем, ту метавонӣ гуфта гӯем ки табрикот мекунанд. вале ҳар дафъе ки ман мағлуб мешавам, аввалин занге ки ба ман мешавад, ин занги модарам аст. занг мезанад ки бозиқ нашавӣ, ин ҳамаш насиб, тақдир будааст. фақат дилафтода нашав, боз ҳаракат кун, ҳамаш мешавад гуфта баъдан мураббиям. ман то ин ҳастам, ман худам қатъиш чӯхтам, ёрдамаш мекунам, дастгириш мекунам ки ба муроду мақсадаш барасад. берун аз ҳар суфа Миҷгона низ масъулият дорад. пас аз хатми академия ӯ дар вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон фаъолият мекунад. ин боз як далели он аст ки ӯ на танҳо варзишгар, балки шахсияти масъул ва содиқ ба ватан аст. зеро ҳар қадами ӯ на танҳо пирӯзии шахсӣ, балки ифтихори миллат аст.
مکتب اینا را که تموم کرد اکادمی را داخل شد هر جایی که میرفت و حلبه کرده می اومد این مسئله را باید همون در داخل ویده که داخل میشید یه وزیر کارهای داخلی محترم رحیم رمضان اون وقت بسیار دستگیریش میکرد. бо дар назар дошти ҳамаи заҳматҳои шабонарӯзии миҷгона оғози соли равон барояш бо пирӯзӣ оғоз ёфт. дар мусобиқаи касбии созмони байналмилалии бокс дар шаҳри Москав Миҷгона Самадова бар намояндаи Русия бо қарори якдилонаи доварон ғалаба кард. муҳориба аз 6 раунд иборат буда маҳорати касбӣ ва таҷрибаи ӯро равшан нишон дод. ما همه رقیب میجگونه را در تلویز راست گپ تماشا کردم زیق شدم خیلی دختری راست گپ اون بزبلت افتاده زیق شدم شوی درست امی زوره میکنم میجگونه را که را بستنه این قبوز بلد این 37 ساله همین زنک مربی بازمین زیق میشد همین که در روز بایش برومد من خیلی راست گپ تماشا نکردم زیق شدم گفتم این دختر اول میزنن نمیزنن من فقط بیرون گشتم که یک که بعد چه بیا که میجگونه برید در چند جا من غلط کردم گریسته آمدم. ما یک مرتبه سال 2019 هم در جام جهان در فینال در این من مغلوب شده بودم. وقتی که ما با کسبی تیاری دیدیم به همراه این با مربیم همه لحظه‌ای که من مغلوب شده بودم همه لحظه را پیش نظر میکردم و میگفتم من با این مرتبه من این رو غالب میشوم. برای همین من خیلی تیاری خوب دیدم با همراه مربیم. هر یک مسابقه که ما مغلوب میشویم نه تنها ما غمگین میشویم بلکه همراهی ما هم مربیای ما غمگین میشن برای که در مشق و تمرین ها مربیای ما با ما خیلی زحمت میکشن شب نگفته روز نگفته خواب نمیکنن و همراهی ما تمرین ها دا بسیار زحمت ها میکشن. پیش از وقتی که ما با کسبی برآمد میکنیم در آنجا اعلان میشود که کی به کی برآمد میکند الکی نتیجه های یکدیگر را میدونیم الکی در همه جا نتیجه آن را میبراید نتیجه ما میبراید. برای همین خیلی که شما شاهد بودید و یک قهرمانی جهان بود 2 کرات قهرمانی اروپا بود و چندین مرتبه یک قهرمانی بین المللی بود. برای همین من خیلی تیاری خوب دیدم که توانستم این رو غالب آمدم. این برای من یک افتخار است که من در دیگر جا میتوانم که همچون یک جوان دختر تاجیک برای نام ملتم برای نام تاجیکستانم زحمت میکشم و در آنجا تاجیک بودن را نشان میدیم. برای پدر مادر این خرسندی را قریب اون چشم میدم. من راستی گفت همین مسابقه همین آخرانش ده دلم پر نبود و تای دلم باوری نداشته بود که شیر بای نمیدادم بگفتم بسا وای من لغتت نکرد فقط ایجا غیرت در کن دل بردارش میکنم تای دلم نکی زیق بودم بگفتم این نمیدونم. من فهمیده ایستادم که بریده ایستاده است فقط 5م راونده که من فهمیدم که راونده بایدادگی بود و 6م راونده با برید فهمیدم آرام برآمدم رینگ تبریک کردم خودش بریدی گفته دستش برداشته. دستگیرا روز به روز سال به سال به نهایت خوب شده ایستادند. برای همین اگر ما ورزشگرا قدر این قدر دستگیری های غمخواری های پدر ملتمون را پیشوای معظم ملت محترم جناب عالی امام علی رحمان همچنان محترم رئیس شهر دوشنبه رستم امام علی اگر ما دستگیری های را قدر نکنیم خوبش تمرین نکنیم برای که این حال در هر یک مسابقه هست ما میتوانیم به یگام مانعگی اشتراک کنیم به یگام مانعگی از طرف
федератсия бениҳоят дастгири хуб аст. ҳар як варзишгар метавонад ки ба пеш аз мусобиқаҳо сафарбар шудан машқҳои дастаҷамъӣ гузаронда баъд ба мусобиқа тамрин кунад. барои ҳамин мо ваъда мечием варзишгаро ки ҳар як маротибае ки ба толори варзиш ҳозир мешавем танҳо дар сарамон ки мо бояд меҳнатҳои инҳоро қадр кунем. миҷгона самадова бо қадамҳои устувор дар роҳи варзиш пеш меравад ва мо бовар дорем ки номи ӯ боз ҳам дар саҳнаҳои баландтар ба монанди олимпиада ва чемпионати ҷаҳон садо хоҳад дод.